مرکب قاعدے۔ قاعدہ نمبر 1، حمزہ کھڑا زبر آ، با با الف زبر با، تا الف زبر تا، سا الف زبر سا، جا جیم الف زبر جا، حا الف زبر حا، خا الف زبر خا، دال الف زبر دا، ذال الف زبر زا، را الف زبر را، زا الف زبر زا، سین الف زبر شا، شین الف زبر شا، صاد الف زبر صا، ضاد الف زبر ضا، طا الف زبر طا، ضا الف زبر ضا، عین الف زبر عا، غین الف زبر غا، فا الف زبر فا، قاف الف زبر قا، کاف الف زبر کا، لام الف زبر لا، میم الف زبر ما، نون الف زبر نا، واو الف زبر وا، ہا الف زبر ہا، حمزہ الف زبر آ، یا الف زبر یا۔